корхонаҳои соҳаи саноати сабук бо назардошти корхонаҳои пахтатозакунӣ дар соли 2022 ба маблағи зиёда аз 4 миллиард сомонӣ маҳсулот истеҳсол карданд, ки суръати афзоиш нисбат ба соли 2021 наздики 22% зиёд мебошад. тавре ки вазири саноат ва технологияҳои нави ҷумҳурии тоҷикистон ба намояндагони васоити ахбори омма хабар доданд, дар соли ҳисоботӣ дар соҳаи саноати сабук зиёда аз 90 корхонаю коргоҳи нав ба қайд гирифта шуд, ки аз ин 19 корхонаю коргоҳ бо иштироки бевоситаи президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон мавриди ифтитоҳ қарор дода шудааст. дар давраи ҳисоботӣ 505 корхонаи коргоҳ созмон дода шудааст ва тақрибан 6000 ҷойи корӣ ташкил карда шудааст ва тибқи нақшаи гирифта шуда муаззав гардидем, ки 108 корхонаи коргоҳ зиёд созмон диҳем. صادراتی محصولات استحصال کرده کارخانه‌های صنعتی سبک به خارج کشور 281 میلیون دلار ایالات متحده آمریکا را تشکیل داد که نسبت به سال 2021 به مبلغ 4 میلیون دلار ایالات متحده آمریکا افزایش یافته است. یک مسئله دیگری که در ساحه صنعت سبک وابسته است این نشان داده که ما داریم 16000 تن کم شدن صادرات پخته خام. این یک تندنسی خوبی است که نشانه آن است که خود استحصال کننده های وطنی ما برای فروشنده های پخته مطابق شدن، یعنی این با آن آورده رسانیده است که صادرات که کم شد نشانه است که بازار داخلی پیدا شد. این برای ما هم خیلی یک تمایل خیلی خوب است. طبق اطلاعات در سال 2022 به خارج کشور اساساً نرخ پخته، رسمان و مطبوع پختگین، جوراب، محصولات دوزندگی، پوست خام و کارکرد شده صادرات گردیده است. استحصال نرخ پخته زیاده از 127000 تن را تشکیل داد که نسبت به سال 2021 زیاده از 2000 تن زیاد میباشد. از جانب کارخانه‌های کارکرد نرخ پخته به مقدار 20000 تن رسمان پختگین استحصال گردیده، در کارگاه‌های بافندگی استحصال مطبوع پختگین 33 میلیون متر مربع را تشکیل داد و سرعت افزایش 2 مرتبه زیاد کرده شد. از جانب کارخانه‌های دوزندگی در مجموع به مبلغ 394 میلیون سومانی محصولات استحصال گردیده است که نسبت به سال 2021 نزدیک 52 میلیون سومانی زیاد میباشد. پس مورد به قید است که زیادشوی استحصال مال و محصولات در کارخانه‌های دوزندگی اگر از یک جانب در رشد ساحه صنعت سبک و پیله مساعدت کرده باشد، از جانب دیگر این به تامین نمودن خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی با لباس مکتبی استحصال وطنی برای سال خوانش 2022 و 2023 نقش کلان بازید. ابراهیم نعمت، نظرزاده سهراب برای برنامه اطلاعاتی خبر.